بزعبا زي تلمدو فرحتات انتاي تفلتو بإنجليزينا فوبيا ويدما بتقرينا زي رتعو فرح مالت سبات زغونا حدا غازس عب مغنيات أبزي باللؤوان زقات من فرحيو حدا نقر مفرح زي تلمدو يكونن أبقل سبات قن اتخمن اشتو فرح زي جمر كونتات ناب بحق معالتاو هيوت زيسألو چنكت كمعبل يخليو ازدما فوبيا وي زي رتعو فرحي بهال قال سبات نحدا نقر كابزلوم فرحز تلعلي معالتاو عمامات نمفتسام كمزز قومي قلسو إذا أبزخونا يخون عدما كمعبل زخل كونتات سنا أمرو بحافشا حموشتغن دي مدبات هالو فرحي انسساتات فرحي زتفل على يبوتاتات فرح دم ويمرفق فرحي كونتاتن التوم 4 مدبات كوينوم التحمشاي كالوت زتفل على يفرحتات زتقال المدبيو بحافشا بزوحات لمودات زخونو فوبياتات هالو محبراو فرحي وي مسكالوت سبات نمرخاب مفراح أغوروفوبيا وي فرحي كفوت هزبا بوتاتات إيميتوفوبيا فرح تملاس فرح مزوار مكينة هايبوكوندريا فرح حمام إيروفوبيا فرح بررة أراكنوفوبيا فرح ساريت زوفوبيا فرح انساتات كمون كلاستروفوبيا فرحي تسببت بوتاتات قل خابتم لمودات فوبياتات يوم زي تلمدو فرحتات بخل حساب درجة سبات نزخونا يخون نقر زملكت فرحي كمعول يخول يوم أبز تفلالي زمنات دما كإلاتات زي تلمدو عينتات فرحي كم زتعزب يقلسو نابنت فلما أقلقلوت بابور كجمرن كله فرح بابور ويدما سايد رود روموفوبيا زمعبولو سبات نيروم حدا قزي ننوح وان زفلت فرحي بحدش منقدي كقلت يخيل نابنت اسكوبوفوبيا سبات كالوت كتمتو من كلو زسمعن فرحو خوينو اب قرب اوان اخيباتات بزوم وي بفيديو دحر مكيادوم بحدش منقدي يقلت علو كالي اب قرب اوان ناتلمد زمت زولو دما ناموفوبيا يو እዚ ሁነታት ሰባት ሞባይሎም ምስኦም ኣብ ዘይኮነሉ እዋን ዝስምዖም ፍርሒ እዩ ዘይተለምዶ ዓይነታት ፍርሒ ግን እዚኦም ጥራይ ኣይኮኑን ንኣብነት ፎቦፎብያ ወይ ድማ ፍርሒ ፎብያ እዚ ቃል ንፍርሒ ፎብያ ዝገልጽ እዩ ገለ ሰባት ፎብያ ከየማዕብሉ ኣዝዮም ካብ ምፍራሖም ዝተላዕለ ፎብያ የማዕብሉ ብሰንኪ እዚ ብዛዕባ ፍርሒ ክሓስቡ ከለዉ ንኣብነት ምልክታት ስምባደ ክርእዩ ተኽእሉ ኣሎ ኣብ ገለገለ ኣጋጣሚታት ሰባት ኣብ ገዛእ ነፍሶም ዝፍጽምዎ ትንቢት ክኸውን ይኽእል ሰባት ዋላ ካልእ ፎብያ እናሃለዎም ፎቦፎብያ ከማዕብሉ ከም ዝኽእሉ ክኢላታት ይገልጹ ሴስኪ ፔዳሎፎብያ ወይ ድማ ፍርሒ ነዋሕቲ ቃላት كم أنتي ديس إستابليشمنتاريانيزم زأمسول نوحت قالات زفرح سبات له إذا فرحي سيسكي بيدالوفوبيا بزبلي فلات نزوه نتات زغلز هيبوبوتو مونسترو سيسكي بيدالوفوبيا زبل قال بعلو حدا خابتم فرح زبقسو نوحت قالات يو تمزاز عجا قال سبات نفرحي أزي نوح قالات نمغلاز تقوملو هيبوبوتو مونسترو سيسكو بيداليو فوبيا ونالو أيبوفوبيا نتميات انباباو قالات ويدما باليندروم زغلص زيوقعو قالونالو تميات نباباو قالات ويدما باليندروم كبهالن كلو قدميتن دحريتن كنبوبن كلو حال عين الدمص زلوم قالات مالتيو نابنت أيبوفوبيا إنجزنيا قال كوينو نقدميت ولا ندحريت انت تنبيبو حد عين الدمصت علو أيبوفوبيا ناموفوبيا ويدما فرحي مطفاء موبايل كاب أب قرب أوانات إنا تلمدو زمتو عينتات فرحي ناموفوبيا يو إزي أب كل تشحن عسرتن ببيت صحفة بوستا عباي بريطانيا زتسمين أب مزقبك قالات كامبريج كل تشحن عسرت شمنتن زتخاتتن قال سبات موبايلوم كسونن كلو زسمعون فرحن چنقتن يقلጽ تمرامرت سنفلطت أب ولف تكنولوجي زيادة مزنعت دحر مكيادوم
ገለ ሰባት ንሞባይሎም ዘለዎም ወልፊ እናወሰኸ ከም ዝኸደ ተዓዚቦም ገለ ሰባት ምስ ስማርትፎኖም ዘለዎም ምትእስሳር ኣዝዩ ልዑል ብምዃኑ ሞባይሎም ክጠፍእ እንከሎ ልዑል ጭንቀት ከም ዝስምዖምን ኣረጋጊጾም እዚ ፍርሒ ድማ ናሞፎብያ ተባሂሉ ይግለጽ ኣሎ ስማርትፎናት ኣዝየን ምዕቡላት ስለ ዝኾና ዳርጋ ኣብ ኩሉ መዓልታዊ ንጥፈታት ንጥቀመለን ኢና ካብ ሞባይሎም ምርሓቅ ወይ ክጥቀምሉ ዘይምኽኣል ብሓቂ ንስምዒት መንነት ክጸሉ ይኽእል እዩ ኦንፋልኦፎብያ ወይ ድማ ፍርሒ ሕምብርቲ ናብ ሕምብርቶም ዝኣተወ ጡጥ ምውፃእ ከይተረፈ ዘሰክፎም ገለ ሰባት ኣለዉ ከምዚኦም ዝበሉ ሰባት ሕምብርቶም ምትንካፍ ዘፍርሖም ኮይኖም እዚ ኩነታት ድማ ኦንፋሎፎብያ ብዝብል ይፍለጥ እዚ ፍርሒ እዚ ብኸመይ ክምዕብል ከም ዝኽእል ብሓቂ ንጹር ኣይኮነን ኪኖት መደበኛ ኣብ ቁልዕነት ዘጋጥም ስምባደ ካልእ ጠንቂ ክህሉ ዘሎ ተኽእሎ እውን ኣይፍለጥን ገለ ክኢላታት ግን ምስ ኣገዳስነት ዕትብቲ የተኣሳስርዎ ብሰንኪ እዚ ፎብያ ዝሳቀዩ ፍሉጣት ሰባት ኣለዉ ሓንቲ ካብዚኦም ክሎይ ካርዳሽያን እያ ክሎይ ኣብ 2015 ኣብ ትዊተር ዋላ ናይ ገዛእ ርእሳ ሕምብርቲ ምትንካፍ ከም ዘሰክፋ ገሊጻ ነይራ እዚ ጥንሲ ዕሸል ኩሉ መኣዛታት ዝረኽበሉ መንገዲ ስለ ዝኾነ ሕምብርቲ እንተተተንኪፋ ክትጉዳእ ትኽእል እያ ዝብል ዘይርትዓዊ ፍርሒ ከማዕብሉ ይኽእሉ እዮም ይብሉ እንተኾነ ነዚ ኣባሃህላ ዝድግፍ ዝኾነ ምርትዖ የለን ትሮፎብያ ፍርሒ ፎርማጆ ትሮ ካብ ጥንታዊ ግሪክ ዝተወስደ ቃል ኮይኑ ትርጉሙ ፎርማጆ ማለት እዩ እዚ ፍርሒ ዘለዎም ገለ ሰባት ኣይኮነንዶ ፎርማጆ ክበልዑ ክጨንዎም ዋላ እውን ክርእይዎ እውን ኣይደልዩን እዚ ምስ ዘይተጻዋርነት ላክቶስ ምትእስሳር እኳ እንተሃለዎ ምስ ፎርማጆ ዝተኣሳሰር ስምባደ ዝመልኦ ተመክሮ ግን ቀንዲ ጠንቂ ክኸውን ከም ዝኽእል ይሕሰብ ጀኑፎብያ ጀኑ ንብርኪ ዝገልጽ ቃል ላቲን እዩ ጆኑፎብያ ድማ ኣብ ገለገለ ሰባት ንዝርአ ፍርሒ ብርኪ ይገልጽ ከምዚኦም ዝበሉ ሰባት ብርኪ ክርእዩ እንከለዉ ዘይርትዓዊ ፍርሒ ይስምዖም ወይ እውን ምንብርካኽ ዋላ ኣብ ብርኪ መጉዳእቲ ከየጋጥም ጽዑቕ ጭንቂ ይሓድሮም ባምባ ኮማሎፎብያ እዚ ፍርሒ ጡጥ ሱፍ ዝገልጽ ኮይኑ ቃሉ ካብቲ ንጡጥን ሱፍን ዝገልጽ ናይ ግሪክ ቃላት ዝመጸ እዩ ብፍላይ ጡጥ ወይ ሱፍ ኣካላቶም ክትንክፎም እንከሎ ዘስካሕክሖም ሰባት ከም ዘለዉ ይንገር ብዙሓት ካብኣቶም ድማ ንዕድሚኦም ሙሉእ ካብ ጡጥ ወይ ሱፍ እናረሓቑ ክነብሩ ይግደዱ ፖጎኖፎብያ ፖጎን ንጭሕሚ ዝገልጽ ካብ ግሪክ ዝመጸ ቃል እዩ ፖጎኖፎብያ ድማ ፍርሒ ጭሕሚ ይኸውን ኣሎ እዚ ኩነታት ካብ ደቂ ተባዕትዮ ድማ ኣብ ደቂ ኣንስትዮ ዝያዳ ከም ዝርአ ይንገር ነፍሲሄር ቀዳመይቲ ሚኒስተር ብሪጣንያ ማርጋሬት ታቸር በዚ ኩነታት ትሳቐም ምንባራ ይንገር ሃፈፎብያ ገለ ሰባት ዋላ ስድራ ቤት ወይ ፈተውቶም ከይትንክፍዎም ይፈርሑ እዚ ናይ ቆርበት ተነቃፍነት ጸገም ዘይኮነስ ምትንካፍ ካብ ምጽላእ ዝብገስ እዩ ትራይፖፎብያ ትራይፖፎብያ ፍርሒ ንኻል ነገር እዩ ትራይፖ ካብ ግሪክ ቃል ዝተወስደ ቃል ኮይኑ እዚ ኩነታት ዘለዎም ሰባት ዝኾነ ንኻል ዘለዎም ነገራት ክርእዩ እንከለዉ ልዑል ጭንቀት ክስምዖም ትኽእሉ ኣሎ